يا ابويا ولكم والله حيرة. بالله هسه اذا رد شنشول من البيت او شافني من غير خيوط وكان واجب بباب النقطة، شقل له؟ شقل له؟ نمت او طارن خيوط مني، كشن بالغسيل، رقعوني نجمة وليها هسه ما مستريها يا ابويا. لا وقبل كان يقول لي حضرة الحريف الوالد، هسه شي يقول لي؟ والد الشرطي. يا ابويا والله حيرة، هو شرطي وانا شرطي، لا انه بقدم مني ويجوز اخذ له تحية. لا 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 لا. انا الباكر ما اطول، يجوز يلقوني عاض لساني. يا ابوي عليك والله. اقدم لك عريف شل. ها عريفي، خيوطك وين؟ لا هيك غسلتهن، تعرف انا من سنين يعني ما غاسلهن بحكم مسؤولياتي وانتهازياتي، فقلت لابد اغسلهن. على كل اخي هذا اللي وياك اياه هذا استاذ سهيل. مدير الناحية. سيدي اقدم لك نفسي، عريف شلتاقة غافل مدعبل سيدي، عريف نقطة شرطة الدسيم سيدي، لقد جاءنا مدير شرطة وقام بتنسيقي إلى 3 رتب دون حيف أو ضيف، وإنني بهذه المناسبة العزيزة على غلوب شعوب الدسيم المظلومة أتقدم لكم، وإننا سوف نكون إلى جانبكم خدمة لشعوب الدسيم الكادحة. أخي فهمني يا جماعة، شوفوا شلون طالعة من حلقة، شوفوا شلون يقول لي أخي، هذا مدير ومديرنا مدير. أخي أنا مو مدير، أنا معلم وجاي من بغداد على صديقي عليو عتشنقر. شنو هي؟ هي هذا استاذ سهيل ابو المظاهرات. شا تعلمني بيه؟ عندك. خايب، انا من زمان اريد الغي القبض عليك، واليوم وجيت للموت برجليك. يلا ابو لك. اخي على كيفك، يلا. على كيفك اخي. دكلها. يلا ابو لك، امش. اخي دش، اجيت للموت برجليك. امش على كيفك يا اخي. ولك صم حدك واسكت. اخي على كيفك، ما تقولش القضية. ما تقول وين ومن انت؟ شلون ولك؟ لا تقول ولك، انا اقدم منك، ولك كلك خلق شرط انت. انا؟ جا انت شنو؟ ولك انا احسن منك. انا احسن منك. انا اطول منك. انا اخوان لحظة لحظة لحظة. اخي بالله رجاء لا تدخل بيناتنا. شوف اشوفه. سيدي، هذا هو ابو الطلايب، كل المشاكل من جوا راسه، الغيت القبض عليه بعد مطاردات ومناوشات وجبت لك. وهذا هديرس؟ لا، هذا سهيل ابو المظاهرات. يا مظاهرات. اخي افهموني، قولوا له انا علي جاي. انت علي جاي؟ انا جاي على علي واتشنقال. عز الطلب جاي عليه وما عارفه كلها مجرمين. ها استاذ سهيل جابه يا معود عليه والحق لي. لحظة اخي، تعال تفضل جوال، تفضل ارجع يا ولد لواجبك. انا ولد اهم ذلك. اقول لك عشير انا اليوم ما حد يبدلني. واجبك بعد ما خلص. واجبك بعد ما خلص. وانت شنو ابويا؟ انا الاقدم وانا اللي اوزع الواجبات. قم هو الاقدم وهو اللي يوزع الواجبات. شاياه الاقدم مني؟ مزعج هو الاقدم، هم داني. اي والله هذه انت اقدم. ايش بيك؟ لا هيك ماكو شيء سيدي، راسي يوجعني. كنت اعلم شرطه والضمد على الضوابط والتعليمات، من كنت انا عريف النقطة. شرطه والضمد. نعم سيدي. وزعت الواجبات؟ نعم سيدي. وانت وين واجبك؟ سيدي برا. يا ايش عندك هنا؟ سيدي جيت على مود اقل امشي تحرك على واجبك. صار سيدي، صار سيدي. يلا او تعال تعال. اي نعم سيدي، نعم سيدي. شرطه والضمد. نعم سيدي. اريد واحد بمكانه لان اريد انظف لي الغرفة. شنو هي؟ انا انظف الغرفة؟ لا ابني نظفها. شرطه والضمد. نعم سيدي. انا رايح ديوان الشيخ عجاج، اذا احتاجتني عدت لي شرطي. صار سيدي. شلون والله؟ مكتوب علي اغسل شراشف المعاونين، نعلت الله على ابو زيد كل من ما عنده شيء. وجاته وياي جراوي. هذا خالة على كيفك من الوادي. ابو خلاله تخيط ضلوعك، ما تقول لي شو تريد. خالة انت دشي وانا انطرك هنا. تر حاولك خفت؟ انا خفت واسفه، لكن شني انا احترم القوانين. انا ما احترم القوانين. كان من هاي سجنوك ببغداد. خالة جوية، انا ادش وياك. صلوات يا بعد بيتي يما من حلقك عيوني. ولك شوف يما، انت صدق طالع على خالك، الا هذا طالع على بي المخفت. خالة جوية، انا وياك الموت. وانا شيخنا طلي ما عندي احساس. يلا عم مشونا، علي من خايفين اذا هو عرف شلتاغ وشالوا منه ثلاث خيوط. اهم شيء. ما ودا شيء. يما فدوى غديلك، عندكم مسيجين هنا وجايين نريد نطلعه. شنهي؟ شنو هي؟ قاعد اقول لك عندكم مسيجين، وحتى خطارة جاي علي من بغداد هم ذبيتوه عندكم بالسجن، ولو سوون علينا فضل حتى المهبول هم طونا. وروح امه توقف. خالة هي شنية؟ ما عندكم غيرة؟ ما عندكم حياة؟ زلمة يلملم بالمهابيل يداريهم ويدور ثوابات لاخرته، اجيتوا عليه وكضيتوه وحبستوه ذبيتوه بالتوقيف دور عم الفلك، حتى خطارة ما سلم منكم. اختي ودير وجهك. عليوي مجرم حتى تثبت ادانته. شنو المجرم؟ شا محرم؟ خايف مجرم، ما تقول لي شنو هي جرمه. اخ يا ابويا جوية، وروح شنقال بس اطلع ابتلي بيك. اخويا عليوي على كيفك، ما عليك اسكت انت، اليوم احنا ما نطلع الا نطلعك منا. خالة جوية على كيفك، الشرطة في خدمة الشعب. بس ولكن هي جنبيتك عود يعرف يحكي، ولك يا شرطة يا شعب، هذا خدمته هاي الشرطة، ولك شو هاي الشرطة تكون بالواد وتذبها بالسوقي. هليل بدير طلعوها منا فضحتنا، منا عن طلع لو زين كما غال على شتاغي. عليوي عليوي، نطلعك لو اعرف افنشر النقطة. عندك بدير ابن عبية بيهدد بتفجير النقطة بمن فيها، اليوم يا البان يا البترة ما تطلع منها. اسكت ولاك لا وروح ابويا كظنك وعظنك من لوستك. هاي منو؟ يا جوية بعد شيبي. يلا وكم يلا وكم كلكم طلعوا منا، لا أبدكم بالتوظيف. ما نطلع منا اليوم، ما نطلع الا نطلع نساجينا. عم المعاون ما هو موجود، خليج المعاون وتعالوا ولكم شنو هالطرابة. سيد أمر جايبين غنابل وياهم ويردون يفجرون النقطة على روسنا وروس الخلفونا. سيدي لا غنابل ولا شيء، أهل الموقوف جايين يتوسلونا ويترجونا حتى نطلق صراحة، بس شو اسوي؟ الشلتاغ الشرطي سواها كولبه. شرطي خمس عال. تعال يا الشلتاغ، إذا ما تقعد راحة أنا أخذك بمكان أخذت بيتدمدم على الدسم. الزافة سيدي الزافة على كيفك ويانا، شاشني يا معاون اللي يجي ويريد يغني شنانا حيث السيد كان بعد يحكموني وغلطوا مني. بلا حكي زايد، امشي علي عليوي. صار سيدي. ضمد، ليش ما قلت لي عليوي يصير ابن عم الشيخ عجاج؟ سيدي لبالي عرفته، كان هو غير من آل.